السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ, പരിശുദ്ധമായ മുഹറം മാസത്തിൻ്റെ ആദ്യത്തെ 10 അവസാനത്തോടടുക്കുകയാണ്. അല്ലാഹു തആല ഈ മാസത്തിൻ്റെ മുഴുവൻ പവിത്രതകളും മഹത്വങ്ങളും ലഭിക്കുന്നവരിൽ നമ്മെ എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ആകാശഭൂമികളെ സൃഷ്ടിക്കാൻ വേണ്ടി അല്ലാഹു തെരഞ്ഞെടുത്ത മാസമാണിത്. മഹാനായ ഖലീലുല്ലാഹി ഇബ്രാഹിം നബി അലൈഹിസ്സലാത്തു വസ്സലാമിനെ തീക്കുണ്ടാരത്തിൽ നിന്ന് രക്ഷപ്പെടുത്തിയ മാസമാണ്. മഹാനായ കലീമുല്ലാഹി മൂസ നബി അലൈഹിസ്സലാത്തു വസ്സലാമിനെ ഫിർഔനിൽ നിന്നും രക്ഷപ്പെടുത്തിയ മാസമാണ്. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ, അത്രയധികം മഹത്തായ പരിശുദ്ധമായ മുഹറം മാസത്തിൻ്റെ ഓരോ സെക്കൻഡുകളിലൂടെയും കടന്നു പോകുമ്പോൾ ഇൻഷാ അല്ലാഹ് പ്രത്യേകമാക്കപ്പെട്ട ദിക്റുകളും സ്വലാത്തുകളും തസ്ബീഹും ചൊല്ലി ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ദുആ ചെയ്യാൻ പോവുകയാണ്. അല്ലാഹു തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. കഴിഞ്ഞ മജ്ലിസുകളിൽ ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്തവരുണ്ട്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ആരൊക്കെയുണ്ടോ അവരുടെയൊക്കെ മുറാദുകൾ നീ ഹാസുലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. എല്ലാവരുടെയും മുറാദുകൾ നീ ഹാസുലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. രോഗങ്ങൾക്കൊക്കെ ആജിലായ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. മക്കളെയൊക്കെ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവർക്കൊക്കെ നീ മഗ്ഫിറത്തും മർഹമത്തും നൽകണേ അല്ലാഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് അവസാനം നമ്മൾ ദുആ ചെയ്യുകയാണ്. അല്ലാഹു തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇലാ ഹളറത്തി സയ്യിദിനാ വ നബിയിനാ മുഹമ്മദിൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അൽ ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر.
سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر حسبنا الله ونعم الوكيل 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 سبحان الله وبحمده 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 يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم
يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم ഒരൽപ്പനാരിയത്ത് സ്വലാത്ത് കൂടി ചൊല്ലി ദുആ ചെയ്യാം. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك.
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. റഹ്മുർ-റഹീമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജ സയ്യിദായ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസിനെ നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ചൊല്ലിയ അദ്കാറുകൾ സ്വലാത്തുകളൊക്കെ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. അതിൻ്റെയൊക്കെ സവാബിന് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. മറ്റുള്ള മുഴുവൻ അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, സ്വാലിഹീങ്ങൾ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അള്ളാഹു ഈ മജ്ലിസിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ മനസ്സിലുള്ള മുറാദുകളൊക്കെ നീ ഹാസുലാക്കി തരണേ റഹ്മാനെ, ഹാസുലാക്കി തരണേ അള്ളാഹ്. ഒരുപാട് വിഷമങ്ങൾ, പ്രയാസങ്ങളൊക്കെ ഉള്ളവരുണ്ട്. അള്ളാഹു എല്ലാം റാഹത്തിലാക്കി തരണേ അള്ളാഹ്. അള്ളാഹു റാഹത്തിലാക്കി തരണേ അള്ളാഹ്. കടങ്ങൾ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവരുണ്ട്. എത്രയും പെട്ടെന്ന് അതൊക്കെ കൊടുത്തു വീട്ടാനുള്ള തൗഫീഖ് നീ നൽകണേ അള്ളാഹ്. അതിനുള്ള വഴികളൊക്കെ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. വീടില്ലാത്തവർക്ക് നീ വീട് നൽകണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവെ, വീട് പണി തുടങ്ങിയവർക്ക് എളുപ്പം പൂർത്തിയാക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവെ, മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ കൊടുക്കണേ അള്ളാഹ്. വിവാഹപ്രായമെത്തിയവർക്ക് അനുയോജ്യമായ ഇണകളെ നൽകണേ അള്ളാഹ്. സ്വാലിഹീങ്ങളെ നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, മക്കളെയൊക്കെ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ റഹ്മാനെ. അവരുടെ പരീക്ഷകളിലൊക്കെ ഉന്നത വിജയം കൊടുക്കണേ അള്ളാഹ്. ജീവിച്ചിരിക്കുന്ന മാതാപിതാക്കൾക്ക് ആഫിയത്ത് നൽകണേ അള്ളാഹ്. ദീർഘായുസ് നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, മരണപ്പെട്ടു പോയവർക്കൊക്കെ നീ മഗ്ഫിറത്തും റഹ്മത്തും നൽകണേ അള്ളാഹ്. അവരോടൊപ്പം നല്ല സ്വർഗ്ഗലോകത്ത് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ജിവാറിലായി ഞങ്ങളൊക്കെ ഒരുമിച്ച് കൂട്ടി അനുഗ്രഹിക്കണേ അള്ളാഹ്. ഈ വർഷം മുഴുവൻ റാഹത്തോട് സന്തോഷത്തോട് ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, മുതഅല്ലിമീങ്ങളുടെ ചെലവിലേക്ക് സംഭാവനകൾ അയച്ച ഒരുപാട് ആളുകളുണ്ട്. അള്ളാഹുവെ, അവർക്കൊക്കെ നീ ഖൈറും ബറക്കത്തും നൽകണേ അള്ളാഹ്. അവരിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവരിലേക്ക് അതിൻ്റെ സവാബിന് എത്തിച്ചു കൊടുക്കണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവെ, ആഖിറത്തിൽ ആസ്വദിക്കാൻ കഴിയുന്ന സദഖയായി നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹ് സ്വീകരിക്കണേ അള്ളാഹ്. അതിൻ്റെ മഹത്വം കൊണ്ട് അള്ളാഹുവെ, അവരുടെ മുറാദുകളൊക്കെ നീ ഹാസുലാക്കണേ അള്ളാഹ്. കടങ്ങളൊക്കെ വീട്ടിക്കൊടുക്കണേ അള്ളാഹ്. രോഗങ്ങൾക്കൊക്കെ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്ത എത്രയോ ആളുകളുണ്ട്. അള്ളാഹു എല്ലാവരുടെയും എല്ലാ ഉദ്ദേശങ്ങളും നിനക്കറിയാമല്ലോ റഹ്മാൻ. എല്ലാം ഖൈറായ രീതിയിൽ നീ വീട്ടിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, നിറവേറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.